السلام علیکم پیارے بچوں، آج ہم پڑھیں گے چھٹا کلمہ ردی کفر۔ اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وانا اعلم به وَأَسْتَغْفِرُكَ لِمَا لَا أَعْلَمُ بِهِ تُبْتُ عَنْهُ وَتَبَرَّأْتُ مِنَ الْكُفْرِ وَالشِّرْكِ وَالْكِذْبِ وَالْغِيبَةِ والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا اللہ محمد رسول اللہ۔